सूरह यूनुस छु मक्की 109 आये करीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ राम रा इम छु हरूफ मुक़त्तात इमन हुंद माने जाने अल्लाह ताला। तिलका आयातुल किताबिल हकीम यम आयात ब्रोट बयान इन करन इम छु आयात पुर हिकमत तो मजबूत किताब हिंद यानी कुरान मजीद यम आयात पज आसन मौख काबिल कबूल छी यमन पेठ यम आयात नाजिल सपदान छी काफिर छी तिहंदिस नबुवतस इनकार करान तिमनी छु अल्लाह ताला जवाब फरमावान अकान लिन्नासि अजबन अन अवहैना इला रजुलिम मिनहुम क्या यमन मक्कन लूकन छा अजायब बोजन यवान यह कथ कि अस सूज वहाय तिमुई अंदर किस शख्सस पेठ युस तिमनी हु बशर तो इंसान छु अन अंजिरिन्नास सु वहाय छु कि बीम करियो तिमन लूकन यम खुदाय संदिस हुक्मस खिलाफ करन वबश्शिरिल्लज़ीना आमनु अन्न लहुम कदम सिद्क़िन इंद रब्बिहिम यमो ईमान उन तिमन फरमायु यह खुश खबर कि तिहंद खातिर छु तिहंदिस खुदायस निश थोद मर्तब क़ाल काफिरून इन हाज़ा लसाहिरुम मुबीन काफिर हैरान गई यह कलाम पाक बूझित दपने लग पज पठ यह शख्स नौज़ बिल्लाह साफ साहिर तो जादूगर। इन्न रब्बकुमुल्लाहुल्लज़ी खलक़स समावाति वल अर्द फी सित्तति अय्याम पज पठ तुहंद परवरदिगार अल्लाह ताला यम पैद कर आसमान तो जमीन 6 दोहन बराबर मुद्दतस मज पस आला दर्जुक कादिर सुम्मस्तवा अलल अर्श तोपत खोद सु अर्शस पेठ युस तख्त सल्तनत छु तिथ पठ तहंदिस शानस शूबी युथ तमी अर्श मजीद पेठ आसमान जमीनस मज अहकाम जारी फरमावी चनाच फरमावान छु युदब्बिरुल अम्र सु प्रथ कामि हुंद मुनासिब तदबीर करान पस छु सु हकीम मा मिन शफीइन इल्ला मिन बादि इज़्निही ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फाबुदू तस ब्रोट कन हेक न कह शफात करित तहंदी इजाजत वराई पस छु सु अजीम ते यह माबूद बरक छु तुहंद परवरदिगार हकीकी रब पस करियो तहंजी यस परस्तिश शिरक निश रूजू पथ अफला तज़क्करून क्या यम दलील बूझित छु ना तोय फिक्र तरान के यम से तुह नसीहत रटियो इलैहि मर्जुकुम जमीअन वादल्लाहि हक्का तस कुन छु तोय सारनी वापस वातुन यह अल्लाह ताला सुन पोज वाद इन्नहु यब्दउल खल्क सुम्मा युईदु पज पठ सु छु गड पैद करान मखलूकन तोपत कर सु दुबार बे तिमन पैद क़यामतुक दो लियज़ियल्लज़ीना आमनु व अमिलुस सालिहाति बिल क़िस्त युथ बदल दी सु तिमन लूकन पूर यमो ईमान ओन बे करख रस अमल अदल इंसाफ मूजूब तथ मज कर कुन किस्म कमी बल्कि कर ज्यादा अता वल्लज़ीना कफरू लहुम शराबुम मिन हमीमिम व अज़ाबुन अलीमुन बिमा कानू यकफुरून बे यमो लूको कुफर कोर तिहंद चन खातिर छ आखिरतस मज जहन्नमुच रसर बे तमे अलाव कुडर अजाब क्या तिम क्या कुफर करान हुवल्लज़ी जालश शम्स दियाअन वल क़मर नूरा सु क़ादिर मुतलक गो सुई यम आफताब कोर नप नप करून जून करन प्रजलवन वक़द्दरहु मनाजिल मुकर्रर करें यमो अंदर प्रथ एक सिंद खातिर बुर्ज तो मंजिल जून हिंद खातिर 28 मंजिल आफताब खातिर 10 बुर्ज लितालमु अदद स्नीन वल हिसाब युथ तुझ जानियो वरियन हिंज ग्रंथ रतन तो दोहन हुंद हिसाब मा खलक़ल्लाहु ज़ालिका इल्ला बिलहक़ अल्लाह ताला कर यम चीज पैद मगर पज पठ बजन बजन हिकमतन पेठ मुश्तमिल युफस्सिलुल आयाति लिक़ौमी यालमून व्यसनावान छु अल्लाह ताला पन्ने कुदरत ची दलील जानन वालिन हिंद खातिर इन्न फी इख्तिलाफिल लैलि वन नहारि वमा खलक़ल्लाहु फिस समावाति वल अर्दि लायातिल लिक़ौमिन यत्तक़ून
पज पट रात किस दुह किस इख्तिलाफस अख किस पत इनस अंदर बे यम चीज अल्लाह ताला आसमान जमीन अंदर पैद कर तिमन अंदर बड़ बड़ निशान तो दलील खुदाय सदिस आसनस पे तिमन लूकन हंद खतर यम खुदायस खोसवन इन्नल्लज़ीन ला यर्जून लिक़ाअना पज पट यम लूक उम्मीद छिन थावान सानी मुलाकातच तथ इनकार करान वरदू बिल हयात दुनिया बे यम राजी सपद दुनियाच जिंदगानी पे आखिरतुक तलब छिन तिमन कहीं वतमान्नू बिहा बे यम तथ दुनिया पे मुतमईन सपद दिल लगित तोकुन मुतवज्जिह वल्लज़ीन हुम अन आयातिना गाफिलून बे यम सान्यो आयातो निश बेखबर यमन मज मरन पत बे जिंद गसनच जिक्र छ उलाइक मावाहुमुन्नार तिमनी लूकन हिज जाय छ नारि जहन्नम बिमा कानू यक्सिबून तिमन यश कामन हुंद सजा यम तिम करान अस इन्नल्लज़ीना आमनू वामिलुस सालिहाति यहदीहिम रब्बुहुम बीईमानिहिम पज पट यमो लूको ईमान ओन बे करख रच अमल तिमन हावि वथ पन परवरदिगार तिंद ईमान की बरकत जन्नतस कुन तजरी मिन तहतिहिमुल अनहारु फी जन्नातिन नईम यमो जन्नतो मज रंगारंग जोय पकान आसन नेमतन हिंदन जन्नतन अंदर दावाहुम फीहा दरखास्त हुंद आस जन्नतस अंदर यानी कह चीज़ तलब करन आसक तम सात परन तिम सुब्हानकल्लाहुम्मा यकदम आस सु चीज़ पेश सपदान सुब्हानकल्लाहुम्मा मुनज़्ज़ह तो पाक चुक या अल्लाह व तहिय्यतुहुम फीहा सलाम तिहुन ताज़ीम तकरीम आस जन्नतस अंदर सलाम मलाइक आसन तिमन निश यिवान तिम आसन तिमन सलाम करान जन्नती आसन अख अकिस सत मुलाकात करान तिम ते आसन तम सात सलाम करान वाखिरु दावाहुम आखिरी दुआ तिहुंद अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सारी तारीफ छ सजावार तस माबूद बरहकस युस आलमीनन हुंद रब छु वलौ युअज्जिलुल्लाहु लिन्नासि शर्र इस्तिअजालहुम बिल खैरि लकुदिया इलैहिम अजलहुम हरगा अल्लाह ताला लूकन पे तिहंद बजल्दी शर छाड़नस मुआफिक बजल्दी अजाब वाक़ा कर इत पे तिम खैर छाड़नस अंदर बेतबी करान तो अल्लाह ताला तिमन खैर जल्द वातनावान हरगा तिथे पे शर्त जल्दी वातना हेक तेल आसे तिहंद अजाबुक वाद डटकन पूर सपदमुत फनज़रुल्लज़ीन ला यर्जून लिक़ाअना फी तुग़यानिहिम यामहून पस रछोक तिम लूक यम न अस निश वातनच तो अस सत मुलाकात करनच उम्मीद छे पस छिक तिम लूक यमन न अस निश वातनच तो अस सत मुलाकात करनच उम्मीद छे यल त्रावान युथ तिम सरकशी अंदर और योर फेरन बिलाखिर करोक तिम अजाबस गिरफ्तार वइज़ा मस्सल इंसान दुर्रु दाना लिजंबिही औ काइदन औ काइमा बे येलि कंस इंसानस कह सख्ती वातान छे अति छवान असु मंगुन प्रथ हालस अंदर शुंगित ती बिहित ती वदनि ती तम सात छुस न माबूदानि बतल वंदर कह ती चतस पेवान फलम्मा कशफना अन्हु दुर्रहु मर्र काल्लम यदुना इला दुर्रिम मस्सहु कज़ालिक ज़ुय्यिन लिल मुस्रिफीन मा कानू यामलून तो पतेले सो सख्ती छिस दूर करान तहंद मगन तो अस कुन इल्तिजा करन पत तो पत सु वातान पन्निस असली हालस कुन बे छु शिरक च कामि तो कथ करान पकान छु अस सत तम तरीक जन अस कुन सख्ती विज हाजती प्योमुत छु तस अस सत बेताल्लुकी जाहिर करान इथे पे जीनत दिन आमुत हद निश तजावुज करवन हिंजन तिमन यश अमलन यम तिम करान वलक़द अहलकनल क़ुरून मिन क़ब्लिकुम लम्मा ज़लमू बतहक़ीक़ गाजित हलाक कर मुख्तलिफ अजाबों सत
वारियाह जमात तोह ब्रोंठ येल तिमो जुल्म कोर यानी कुफ्र शिरक कोरुक वजातहुम रुसुलहुम बिल बैयिनात तिमन निश वतमित तिहिंद पैगंबर नन्य दलील हेत वमा कानू लियुमिनु न तिम तमि किस्म कि पस करहन तो ईमान अनहन कज़ालिक नज़्ज़िल कौमल मुजरिमीन इथे पट क्या जुर्म करवनन सजा दिवान सुम्मा जालनाकुम खलाइफ फिल अर्दि मिन बादिहिम लिनंजुर कैफ तामलून तो पत करिव अस तुह तिमन पत दुनिया अंदर तिहज जाय आबाद युथ अस वुछो तुह कित पट करिव काम लिहाजा हरगह तुह ती कोरु यह ब्रूठ मो कोर तेल बनि तुह ती यह तिमन बनो वैज़ा तुतला अलैहिम आयातुना बैयिनातिन बेयिल पर्न तिमन पेठ सन वाज़ह तो रोशन आयात क़ाल अल्लज़ीना ला यरजून लिक़ाअना बिक़ुरान गैर हाज़ा वनान तिम लूख यमन उम्मीद मुलाकात करनच ऐ पैगंबर यमि कुरान मजीद बदल अनिव ब्याख कुरान यथ मज तमि किस्म मजमून आसन यम सनिस मसलकस खिलाफ आसन औ बदिलहु या करिव अथ मज कुन किस्म तरमीम तिम आयात कड़िव अम मज यम अस खिलाफ छे कुल तुई फरमायूक मा यकूनु ली अन उबद्दिलहु मिन तिलकाई नफ्सी मे छुन इख्तियारी बक बदलाव अत के पन्ने तरफ क्या यह मे पन कलाम इन अत्तबिउ इल्ला मा यूहा इलय्य बहुस न पकान मगर तमी हुक्म मूजूब युस मे कुन सोजन यिवान छु इन्नी अखाफु इन असैतु रब्बी अजाब यौमिन अजीम पज पट बहुस खोसान हरगह बह नाफरमानी कर पन्निस मालिक सन्ज बड़ि दुह किस अजाबस सु गो रोज कयामत कुल तुई फरमायुक हज या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लौ शा अल्लाहु मा तलौतुहु अलैकुम वला अदराकुम बि हरगह अल्लाह ताला यछे है बह परहन तुह पेठ कुरान मजीद बे करहन तुह अमिश खबर फ़क़द लबिस्तु फ़ीकुम उमरन मिन क़ब्लि बरूदुस तुह मज उम्र हंदिस अकिस बड़िस हिस्सस 40 वरियन यम ब्रोट हरगह मे पन्ने तरफ कह पेश करुन आछे तेल करहा बह तथ वक्तस अंदर ति पेश मगर तुह मालूम मोन सोरी हाल लॉकचार पेठ अफला ताकिलून कौन छो तुम अकल करान फमन अज़्लमु मिम्मन इफ्तरा अलल्लाहि कज़िबन औ कज़्ज़ब बिआयाति पस कुआ खाचु ज़ालिम तस शख्स खत युस अपुज नोराय माबूद बरहकस पेठ या जानि अपुज तहंद आयात इन्नहु ला युफ्लिहुल मुजरिमून पज पट कामयाब गसन नाफरमान खुदायस शरीक ठहरावन वयाबुदून मिन दूनिल्लाहि मा ला यदुर्रुहुम वला यनफउहुम बेचिम परस्तिश करान माबूद बरकस वरय तिमन चीजन हिंज यम न तिमन कह जरर हेकन वातनवित न कह फायद वयकूलून हाउलाई शुफाउना इंदल्लाह बेच वनान तिम मुशरिक यम चीज करन अस सुफारिश खुदायस निश तमी इहज परस्तिश करान कुल अतुनब्बिऊन अल्लाह बिमा ला यालमु फिस समावाति वला फिल अर्द तुई फरमायूक क्या तुझ खुदायस वनान तिम खबर यम न सु जानि न आसमान अंदर तो न जमीनस अंदर यानी ये तस कह शरीक आसे है कुन चीजस अंदर तेल वन है सु पान तथ मुतालिक सुब्हानहु व तआला अम्मा युशरिकून मुनज़्ज़ह तो पाक सु तिमो सारवी चीजों निश यम चीज लूक तस शरीक ठहरावान छे मालूम सपुद शिरक छु अकलन तो शरान बातिल आसन के अलाव मजे ठहरावन आमुत चनाच अल्लाह ताला फरमावान वमा कान अन्नासु इल्ला उम्मतन वाहिदतन फख्तलफू बे न लूक इब्तिदास अंदर मगर अकई उम्मता मुवाहिदन हिंज क्या हज़रत आदम अलैहिस्सलाम तिम मुवाहिद तिमन पत तिहंद औलाद तिम ति मुवाहिद अक्सी अकीदस पेठ पस कोर तिमो अंदर बाजियो इख्तिलाफ तिम सपद मुशरिक वलौला कलिमतुन सबक़त मिर रब्बिका लक़ुदिय बैनहुम फीमा फीहि यख्तलिफून हरगह नई फैसले अजली आसे ब्रोट सपुदमुत तुंदिस परवरदिगार सिंद तरफ सु गो यह कि दुनिया छु दारुल अमल आखिरत छु दारुल जजा नती है जरूर यमन दरमियान फैसल करन
تَتھ مسلس منٛز یَتھ منٛز یِم اختلاف کران چھِ یعنی تِم مُشرِک یِہن دُنیاہسٕے اندر عذابس گرفتار کرنہٕ وَیقوٗلوٗنَ لولا أُنزِلَ عَلَیہِ آیَةٌ مِّن رَبِّهِ بیٚیہِ چھِ وَنان یِم مکٕکۍ مُشرِک محض اِنادٕ کِنۍ باوجوٗدِ ظہوٗرِ معجزاتِ کثیٖرہ کہِ أمِس پیغمبرس پٮ۪ٹھ کون سپُد نٲزِل برٛوٗنٛٹھمٮ۪ن ہٕنٛدۍ پٲٹھۍ فرمٲیشی معجزہ چوٗنٛکہِ معجزو اندر چھُ مقصوٗد ثبوٗتِ نبوٗوت یہِ سپدِ حٲصِل پرٛٮ۪تھ معجزٕ سۭتۍ لہذا چھنہٕ ضروٗرت فرمٲیشی معجزن ہٕنٛدِ واقع سپدنٕچ مگر مُمکِن چھُ تِمو معجزو أنٛدرٕ سپدن واقع کینٛہہ معجزٕ یا سپدن نہٕ یہِ چھُ غٲبی اُموٗرو أنٛدرٕ اکھ چیٖزا بہٕ علمِ غیب زان نہٕ کینٛہہ تہِ فقل انما الغیب للہ فانتظروا انی معکم من المنتظرین پس فرمٲیوٗکھ تُہۍ کہِ غیبٕچ خبر چھنہٕ مگر خۄداے سٕے یٲژ پس پیٲرِو تُہۍ بہٕ تہِ چھُس تۄہہِ سۭتۍ پیارونیو أنٛدرٕ اتھ چھُنہٕ منصبِ رِسالتس سۭتۍ کانٛہہ تعلُق وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِّن بَعْدِ ضَرَّاءَ مَسَّتْهُمْ ییٚلہِ أسۍ مزٕ چھِکھ ژٕہناوان یِم لوٗکھ کُنہِ نعمتٕکۍ تمی سختی پتہٕ یۄس تِمن وٲژمٕژ آسان چھےٚ اِذا لَهُم مَكْرٌ فی آیاتِنا تانۍ چھِ ہٮ۪وان تِم شرارت کرُن سانٮ۪ن آیاتن نٮ۪سبت یعنی تِمو آیاتو نِش چھِ اعراض کران تِمن پٮ۪ٹھ چھِ اعتراض کران تِمن نٮ۪سبت چھِ ٹھٹھ تہٕ استحضا کران قُلِ اللہُ اسرع مکرن تُہۍ فرمٲیوٗکھ اللہ تعالیٰ چھُ تُہنٛدِ کھۄتہٕ تیز کارسٲزی اندر امہِ شرارتُک سزا دی سُہ تۄہہِ سٮ۪ٹھاہ جلد اِنَّ رُسُلَنَا یَکتُبوٗنَ ما تَمکُروٗن پٔزۍ پٲٹھۍ سٲنۍ سوٗزمٕتۍ لیکھن وٲلۍ چھِ لیکھان سۄ سٲرٕے کارسٲزی تہٕ شرارت یۄس تُہۍ کران چھِو پروردگارس معلوٗم آسنہٕ کہِ علاوٕ چھےٚ تُہنٛزٕ شرارتٕچہِ کامہِ سٲنِس دفترس اندر تہِ محفوٗظ هو الذی یُسَیِّرُکُم فِی البَرِّ وَالبَحْرِ سُہ گوٚو سُے پروردگار یُس تۄہہِ سیر کرناوان چھُ خۄشکی پٮ۪ٹھ تہِ دٔریاہن منٛز تہِ یعنی یِمو آلاتو تہٕ سامانو سۭتۍ بٔری و بحری وتھ طے کران چھِو تِم سٲری آلات و اسباب چھِ اللہ تعالیٰ ہنٕے عطا کٔرمٕتۍ حتیٰ اِذا کُنتُم فِی الفُلکِ وَجَرَیْنَ بِہِم بِریحٍ طیبَةٍ تانۍ کہِ ییٚلہِ تُہۍ کُنہِ ساتہٕ دٔریاہس منٛز چھِو آسان ناون تہٕ جہازن منٛز سوار ناوٕ تہٕ جہاز چھِ آسان موٲفِق ہوا سۭتۍ پکان فٔرِحوٗ بِہا سٲری سوار چھِ آسان خۄش جات ریٖحٌ عاصِفٌ اتی چھُ ہنٛگتہٕ منٛگہٕ نیران مُخٲلِف تیز ہوا وجاہُم الموجُ مِن کُلہِ مکانن تو پتہٕ چھِ یِوان یِمن ناون ہٕنٛدٮ۪ن سوارن دٔریٖک موج پرٛٮ۪تھ طرفہٕ وظنوٗ انہُم اُحیٖط بِہِم زانان چھِ تِم لوٗکھ کہِ أسۍ آے ولنہٕ مُصیبت سۭتۍ دعوُا اللہ مُخلصیٖنَ لَہُ الدیٖن تمہِ ساتہٕ چھِ ہٮ۪وان تِم منٛگہٕ کرٕنۍ خۄدایس یہِ زٲنِتھ کہِ منٛگُن شوٗبہِ تٔسۍ یوت بٲزی چھِ لگان دپنہِ لئن انجیتنا من ہازِہی لنکوٗنن من الشاکریٖن یا اللہ ہرگز اسہِ ییٚمہِ بلایہِ نِش نجات دِکھ ضروٗر بنو أسۍ شُکر گُزارو تہٕ حق شناسو أنٛدرٕ یعنی موحِدو أنٛدرٕ فلما انجاہُم اذا ہُم یبغوٗنَ فِی الارضِ بغیر الحق ادٕ ییٚلہِ اللہ تعالیٰ تِمن امہِ بلایہِ نِش نجات چھُ دِوان اتی چھِ تِم زٔمیٖنس منٛز بیٚیہِ سرکٔشی ہٮ۪وان کرٕنۍ ناحق یعنی بیٚیہِ چھِ تِمے شرکہٕ معصیتچہِ کامہِ ہٮ۪وان کرنہِ یا ایُہا الناس انما بغیُکم علی انفسکم اے لوٗکو وارٕ بوٗزِو کہِ تُہنٛز سرکٔشی تہٕ نافرمٲنی ہُنٛد ضرر چھُنہٕ مگر تۄہہِ پننٮ۪ن پانن پٮ۪ٹھ متاع الحیاتِ دُنیا بس دُنہِچہِ زندگی ہُنٛد تمتع چھِو تُلان کینٛژن دۄہن ثُمَّ اِلینا مرجوٗکُم فنُنبئکُم بِما کُنتُم تعملوٗن تو پتہٕ چھُ اسی کُن تۄہہِ واتُن پس خبر کرو أسۍ تۄہہِ تِمن سارنٕے یچھ عملن ہِنٛز یِم تُہۍ کران ٲسوٕ انما مثل الحیاتِ الدُنیا کماء انزلناہ من السماء بس دُنہِچہِ زندگی ہٕنٛز مثال چھنہٕ مگر تمہِ آبٕچ مثال یُس أسۍ تراوان چھِ آسمان کہِ طرفہٕ فاختلط بِہِ نبات الارض مِلناونہٕ چھِ یِوان تتھ سۭتۍ تِم چیٖز یِم زٔمیٖنہٕ منٛز کھسان چھِ غلات وغیرہ
مما یاکل الناس والانعام تِمو چیٖزو أنٛدرٕ یِم چیٖز اِنسان کھٮ۪وان چھُ بیٚیہِ یِم چارپاے کھٮ۪وان چھِ حتیٰ اِذا اخذت الارض زخرفها تانۍ کہ ییٚلہِ زٔمیٖن پوٗرٕ رٹان چھُ پنُن رونق وزینت بیٚیہِ سپُد زٔمیٖن سرسبزی سۭتۍ مُزین وظن اہلها انہم قادرون علیہا خیال کوٚر زٔمیٖندارو کہِ پٔزۍ پٲٹھۍ اَسہِ چھُ وۄنۍ یہِ زِراعت امہِ زٔمیٖنُک پیداوار پننِس اتھس منٛز اتاہا امرنا لیلن او نہارن اتی چھُ واتان تتھ سون حُکم راتھ کیُتھ یا دۄہلہِ فجعلناہا حسیٖدن کان لم تغن بالامس پس چھِنہٕ تراوان أسۍ سُہ لوٗنِتھ زن اوسمُتٕے اوس کینٛہہ یوٕ یِتھے پٲٹھۍ چھُ عالمِ بالا کہِ طرفہٕ روح یِوان بدنہِ انسٲنیت سۭتۍ رٔلِتھ قوت حٲصِل کٔرِتھ پوٗرٕ طاقتور تہٕ ہُنر منٛد انسان بنان أمِس انسان سُنٛد تعلق دار چھِ اُمیدوار روزان أمِس نِش فٲیدٕ تُلنس پٮ۪ٹھ اتی چھُ ناگہٲنی موت یِوان تہٕ انسان چھُ ہنگتہٕ منگہٕ مران أمۍ سٕنٛدٮ۪ن مُتعلقیٖنن ہٕنٛدۍ سٲری خیالات چھِ وُڈان زن یہِ انسان پٲدَے سپُدمُت چھُ آسان کذالِکَ نُفصِلُ الآیاتِ لِقَوْمٍ یشکُروٗن یِتھے پٲٹھۍ چھِ أسۍ پنٕنۍ آیات ویژھنٲوِتھ بیان کران تِمن لوٗکن ہٕنٛدِ خٲطرٕ یِم فِکر کرن پس سپُد ثٲبت کہِ دُنیا چھُ دارُالزوال واللہ یدعو الی دارِ السلام اللہ تعالیٰ چھُ نعت دِوان لوٗکن دارُالسلامس کُن سلامتی ہٕنٛدِس گرس کُن سُہ گوٚو جنت ویہدی من یشاء الی صراط مستقیٖم بیٚیہِ چھُ وتھ ہاوان یِمن یژھان چھُ راہِ راستس کُن للذیٖنَ احسنوا الحسنى وزیادتن تِمن لوٗکن ہٕنٛدِ خٲطرٕ چھےٚ رٕژ موٚزوٗرۍ یعنی جنت یِم رٕژ عمل کرن یعنی ایٖمان انن رٕژ عملہٕ کرن بیٚیہِ تمہِ کھۄتہٕ زیادٕ رٕژ موٚزوٗرۍ گوٚو جنت تمہِ کھۄتہٕ زیادٕ گوٚو دیٖدارِ خۄدا ولا یرحق وجوٗہہم قطر ولا ذلہ ولنہٕ یی نہٕ تِہنٛدٮ۪ن بٕتھٮ۪ن سیاہی بیٚیہِ نہٕ رسوٲیی اُلایِکَ اصحاب الجنتِ ہُم فیٖہا خالدوٗن یِمے کیٛاہ گٔے جنتٕکۍ لوٗکھ تِمے آسن جنتس منٛز ہمیشہِ والذیٖنَ کسبوا السیئاتِ جزاء سیئۃ بمثلہا بیٚیہِ یِمو لوٗکو یچھ کامہِ کرِ یعنی کُفر تہٕ شرک یچھ کامہِ ہٕنٛز موٚزوٗرۍ تہِ چھےٚ یژھٕے یس کامہِ ہٕنٛز موٚزوٗرۍ تہِ چھےٚ تِژھٕے تہٕ تِژٕے ایٖژ تہٕ اِژھ سۄ بدی آسہِ وترحقہم ذلہ تمہِ علاوٕ یی تِہنٛدٮ۪ن بٕتھٮ۪ن ولنہٕ خٲری و رسوٲیی ما لہم من اللہ من عاصم آسہِ نہٕ تِمن خۄدایس نِش کانٛہہ بچاون وولا کانما اوشیت وجوہہم قطعا من اللیل مظلما زن تِہنٛدۍ بٕتھۍ آسن ولنہٕ آمٕتۍ تٲریٖک رٲژ ہٕنٛزو چھلو سۭتۍ اُلایِکَ اصحاب النارِ ہُم فیٖہا خالدوٗن یِمے کیٛاہ گٔے نارٕکۍ لوٗکھ تِمنٕے چھُ روزُن تتھ نارس انٛدر ہمیشہِ ویومَ نحشُرہم جمیٖعاً سُہ دۄہ تہِ چھُ قٲبلِ ذِکر ییٚمہِ دۄہ أسۍ تِم سٲری مخلوٗقات سوٚمبروکھ میدانہِ محشرس منٛز قیامتُک دۄہ اِکوٹہٕ ثم نقول للذیٖنَ اشرکوا مکانکم انتم و شرکاؤکم تو پتہٕ ونو أسۍ مُشرکن اے مُشرکو ٹھٔہرِو تُہۍ بیٚیہِ تُہنٛدۍ شریٖک پننی جایہِ روٗزِو فزیلنا بینہم تو پتہٕ تراوو أسۍ تِمن منٛز تفریقہٕ تہٕ دوٗریر تِم کرن پانہٕ ؤنۍ اکھ أکِس مُقابلہٕ وقال شرکاؤہم ما کنتم ایانا تعبدون ونن تِہنٛدۍ بٲطِل معبوٗد تُہۍ ٲسِو نہٕ سٲنۍ عبادت کران فکفا باللہ شہیٖدم بیننا و بینکم ان کُنّا عن عبادتکم لغافلین پس چھُ اللہ تعالیٰ گواہ آسنہٕ کِنۍ اسہِ منٛز تہٕ تۄہہِ منٛز یتھ کتھِ پٮ۪ٹھ کہِ أسۍ ٲسۍ تُہنٛزِ عبادتہٕ نِش بالکُل بے خبر کیٛازِ أسۍ ٲسۍ بے جان ہُنالِکَ تبلو کُلُّ نفسٍ ما اسلفت امی وقتہٕ کرِ امتحان پرٛٮ۪تھ اکھا تتھ سٲرسٕے یہِ تٔمۍ کوٚرمُت آسہِ برٛونٛٹھ وردوٗ الی اللہ مولاہُم الحق واتناونہٕ یِن تِم خۄداے سٕنٛدِس عذابس کُن یُس تِہُنٛد حقیٖقی معبوٗد چھُ وضل عنہم ما كانوا یفتروٗن
تِم سٲری بٲطِل معبوٗد یِم تِمو ٹھہرٲومٕتۍ ٲسۍ یِمن ہٕنٛز پرستِش کران ٲسۍ گژھن تِمن نِش غٲیب تہٕ ختم تِمو أنٛدرٕ یی نہٕ تِمن کانٛہہ تہِ بکار قُل من یرزقکم من السماء والارض پرژھِو تُہۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِمن مُشرِکن کہِ سُہ کُس چھُ یُس تۄہہِ رِزق عطا چھُ کران آسمانہٕ زٔمیٖنہٕ کہِ طرفہٕ یعنی آسمان کہِ طرفہٕ بٲرِش تراوان زٔمیٖنہٕ منٛزٕ غلہٕ کھاران یُس تُہُنٛد رِزق بنان چھُ امن یملِکُ السما والابصار بیٚیہِ ؤنۍتو کُس چھُ مٲلِک تُہنٛدِ بوزنہٕ کہِ تہٕ وٕچھنہٕ کہِ قوتُک ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی بیٚیہِ کُس چھُ زِندس کڑان مردس نِشہِ مردس کڑان زِندس نِشہِ ومن یُدبِر الامر بیٚیہِ کُس چھُ سارنٕے کامٮ۪ن ہُنٛد تدبیٖر کران فسیقولون اللہ یِمن سارنٕے کتھن ونن تِم جواب کہِ یِم سارے کامہِ کرون چھُ فقط اللہ تعالیٰ فقل افلا تتقون تُہۍ فرمٲیوُکھ ادٕ کۄن چھِو تُہۍ تس شریٖک اننہٕ نِش پتھ روزان فذالکم اللہ ربکم الحق ییٚمہِ سٕنٛدۍ یِم اوصاف و افعال چھِ پس یِہوے چھُ معبوٗدِ برحق تُہُنٛد حقیٖقی پروردگار فماذا بعد الحق الا الضلال پزِ کتھِ پتہٕ کیٛاہ چھُ باقٕے روزان گمرٲہی ورٲے فانا تصرفون پس پوٚز ترٲوِتھ کیٛازِ چھِو تُہۍ ابزِس کُن گژھان کذالک حقت کلمۃ ربک علی الذین فسقوا انہم لا یؤمنون یِتھے پٲٹھۍ سپٕز ثٲبت تُہنٛدِس پروردگار سٕنٛز ازلی کتھ یِمن نافرمانن پٮ۪ٹھ کہِ یِم انن نہٕ زانٛہہ تہِ ایٖمان قُل هل من شرکائکم من یبدأ الخلق ثم یعیدہ یہِ تہِ پرژھِوُکھ تُہۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہِ اے مُشرِکو کیٛاہ تُہنٛدیو یِمو اپزیو معبوٗدو أنٛدرٕ چھا کانٛہہ یُس گۄڈٕ مخلوٗقات پٲدٕ ہیٚکہِ کٔرِتھ تو پتہٕ دُبارٕ بیٚیہِ پٲدٕ ہیٚکہِ کٔرِتھ اتھ پھور نہٕ تِمن جوابٕے کینٛہہ قُلِ اللہُ یبدأ الخلق ثم یعیدہ تُہی فرمٲیوُکھ اللہ تعالیٰ چھُ گۄڈٕ پٲدٕ کران سُے کرِ دُبارٕ بیٚیہِ پٲدٕ سارنٕے مخلوٗقاتن یہِ چھےٚ تٕہنٛزٕے کٲم فانا توفقوٗن ادٕ کوکُن چھُو پوٚز معبوٗد ترٲوِتھ ابزن معبوٗدن کُن گژھان قُل هل من شرکائکم من یہدی الی الحق یہِ تہِ پرژھتوکھ تُہۍ زِ اے مُشرِکو کیٛاہ تُہنٛدیو ابزیو معبوٗدو أنٛدرٕ چھا کانٛہہ یُس پٔزِس کُن وتھ ہٲوِتھ ہیٚکہِ قُلِ اللہُ یہدی للحق تُہی فرمٲیوُکھ کہِ اللہ تعالیٰ چھُ پٔزِس کُن وتھ ہاوان افمن یہدی الی الحق احق ان یتبع امن لا یہدی الا ان یہدیٰ کیٛاہ یُس معبوٗد وتھ ہاوِ پٔزِس کُن سُہ چھا زیادٕ سزاوار پیروی کرنس کِنہٕ یُس نہٕ پانہٕ بیٚیہِ سٕنٛدِ وتھ ہاونہٕ ورٲے وتھ لبان چھُ فما لکم کیف تحکمون پس کیٛاہ گوٚو تۄہہِ یہِ کیُتھ لغو فٲصلہٕ چھِو کران توحیٖد ترٲوِتھ چھِو شرک اختیار کران یُس نہٕ اتباعس قٲبِل ہیٚکہِ ٲسِتھ سُہ ہیٚکیٛا عبادتس قٲبِل ٲسِتھ وما یتبع اکثرهم الا ظنًا بیٚیہِ چھِنہٕ اکثر یِمو لوٗکو أنٛدرٕ پیروی کران مگر فٲسِد خیالاتن ہِنٛز ان الظن لا یغنی من الحق شیئا پٔزۍ پٲٹھۍ فٲسِد خیال چھُنہٕ کانٛہہ فٲیدٕ دِوان پٔزِس برونٛٹھ کنہِ ان اللہ علیم بما یفعلون پٔزۍ پٲٹھۍ اللہ تعالیٰ چھُ پوٗرٕ زانان یہِ تِم کران چھِ وقتس پٮ۪ٹھ رٹہِ سُہ تِمن پانے وما کان هذا القرآن ان یفترا من دون اللہ یہِ قرآنِ مجیٖد چھُنہٕ تِژھ کِتابہ یۄس ٹھہراونہٕ آیہِ پننہِ طرفہٕ خۄدایس ورٲے ولکن تصدیٖق الذی بین یدیہ بلکہِ چھُ یہِ نٲزِل کرنہٕ آمُت تصدیٖق کرُن تِمن کِتابن یِم امہِ برونٛٹھ چھےٚ نٲزِل کرنہٕ آمژٕ وتفصیٖل الکِتاب بیٚیہِ چھُ یہِ تِمنٕے کِتابن ہُنٛد تفصیٖل تہٕ توضیح بیان کران لا ریب فیہ من رب العالمیٖن کانٛہہ شک چھُنہٕ امہِ کِس کِتابہِ آسمٲنی آسنس انٛدر یِہوے چھُ نٲزِل آمُت کرنہٕ عالمیٖنن ہٕنٛدِس پروردگار سٕنٛدِ طرفہٕ ام یقولون افطرا بلکہِ باوجوٗد چھِ یِم لوٗکھ ونان یہِ قرآنِ مجیٖد چھُ پننی طرفہٕ ٹھہرومُت حضرت محمدن نعوذ باللہ قُل فاتوٗ بِصوٗرتٍ مِثلہِ تُہۍ فرمٲیوُکھ
कि तेल अनतो तुह ति अच्छू अख सूरा तुह ते अरबी जबान हिंद माहिर फसीहु बलीग छो वदू मन इस्ततातुम मिन दूनिल्लाहि इन कुंतुम सादिकीन बे दीतो नाद यमन तुह हेकियो तो तिमन पन्ने मद खतर माबूद बरकस वरय हरगा तुह पोज वनुन छो यानी हरगा ये कुरान मजीद मोन तसनीफ छु तुह ते अनतो अच्छू अकोई सूरा तसनीफ करित बल कज़्ज़बू बिमा लम युहीतू बिइल्मिह बल्कि यम इनकार करान अपुस जानान तथ चीजस यमिश न तिमन पूर वाकफियत छे वलम्मा यातिहिम तावीलु वुनि कत नने तिमन अमिच हकीकत कज़ालिक कज़्ज़बल लज़ीन मिन क़ब्लिहिम इंदी पट कोर तकज़ीब तिमो लूको ति यमिमन ब्रोंठ हस पन्नन पैगंबरन फंजुर कैफ कान आक़िबतुज़ ज़ालिमीन पस वुश क्या होस अंजाम तिमन ज़ालिमन हुंद तुथी अंजाम आसि यमन ज़ालिमन हुंद ति वमिनहुम मन युमिन बिही वमिनहुम मन ला युमिन बिह मन ला युमिनु बिह बेयमो अंदर बाजे यम आयंद पास करन अत कुरान मजीदस बेच बाजे यम न पास करन अत व रब्बुका अलमु बिल मुफसिदीन तुंद परवरदिगार छु पूर जानान मुफसिदन वक्त मुकर्रर येलि वाति तम साथ करे अल्लाह ताला जरूर तिमन अजाबस गिरफ्तार व इन कज़्ज़बूक फकुल ली अमली व लकुम अमलुकुम वहरगा यमन दलीलन हिंद बावजूद यम लोग तुह इनकार करन तुह फरमायुक मे छ मजूर पन्ने कामि हिंज तुह छौ मजूर पन्ने कामि हिंज अंतुम बरीऊन मिम्मा आमलु वाना बरीउम मिम्मा तामलून तुह छु बरी म्यानि कामि निश बचुस बरी तुझ कामि निश वमिनहुम मन यस्तमिऊन इलैक तुह म थयु तवक्का तिमन क्या तिम के अनन ईमान अगर तिमो मन से बाजे यम कान थावान यम सात तुह कुरान मजीद परान छु मगर तुहद बोजुन न बोजुन छु बराबर क्या तिमन छुन ईमानुक इराद लिहाजा तिहज हालत जरन हिंज हिश अफान तुस्मिउ सुम्म वलौ कानू ला याकिलून क्या तुह हेक्युक जर बोजनवित बे येल न तिमन अकल तस कह वमिनहुम मन यंजुरु इलैका बेच तिमो अंदर बाजे यम तुह मोजजातु कमालातो सत वुचान मगर तल बेहक नासन मोक्चु तिहुंद वुचुन बेकार अफान तहदिल उम्य वलौ कानू ला युबसिरून क्या तुह छु यसान अनन वथ हावन येल न तिमन द्रेंठ यवान आस कह इन्नल्लाह ला यज़्लिमुन नास शयअन वलाकिन्न अन्नास अनफुसहुम यज़्लिमून पज पट अल्लाह ताला छुन कांस जुल्म करान काबिलियत अता न करित मुआखजत गिरफ्त करान लेकिन लोग जुल्म करान पान पानस अता करना आमज काबिलियत जाया करन सत वयौम यहशुरुहुम कान लम यल्बसू इल्ला साअतम मिनन नहार तिमन पयु सुदोह चतस यम दो अल्लाह ताला तिमन सारनी इत पट सुमरावि कि तिम करन ख्याल जन तिम रूदमित आसन दुनियास मज या कब्रन मज सारी दुह मज अकिस गरि यतारफून बैनहुम लूक आसन अकिस पर्जनावान लेकिन अकिस हेकन न कह मदद करित सारी आसन पन्ने पन्ने परेशानी गिरफ्तार कद खसरल्लज़ीन कज़्ज़बू बिलिक़ाइल्लाहि वमा कानू मुहतदीन बतहकीक तावान तो नुकसान आस तम दो तिमन लूकन यमो अपुज जोन खुदायस सत मुलाकात करुन बे तिम दुनियास मज हिदायत लबन वइम्मा नुरियन्नक बादल्लज़ी नईदुहुम बे हरगा तुह जरूर हावो तिमो अजाब अंदर बाजे अजाब यमन हुंद वाद यमन करान औ नतवफ़यन्नक या हरगा सो अजाब नाजिल करने ब्रोंठे तुह यम आलम निमो तोत क्या गो फैलैना मरजोहुम आखिरकार यमन वातुन असी निश सुम्मल्लाहु शहीदुन अला मा यफअलून तो पछ अल्लाह ताला शाहिद तथ सरसी पे तिम करान सु दी तिमन पाने सजा दुनियास मज तिमन सजा ईतन दिन या मत ईतन दिन मगर आखिरतस मज यक जरूर पन्निस मौकस पे सजा दिन
वलिकुल्लि उम्मतिर रसूल बेचु प्रथ उम्मत खतर अहकाम वातनावन खतर अख पैगंबरा फैजा जा रसूलहुम अद येलि तिहुंद पैगंबर तिमन निश आव तो पैगाम वातनोवन तिमन कुदिय बैनहुम बिल क़िस्त फैसलु छु तिमन मंज करने यवान अदल इंसाफ मूजूब सु फैसलु छु यहोय कि यमो लूको न पैगाम मोन तिंद खतर छु अजाब अबदी वहुम ला युज़लमून बेयीन तिमन लूकन कुनि किस्म जुल्म करने क्याज इतमाम हुज्जत पत सजा दुन जुल्म गो न वयकूलून मता हाज़ल वादु इन कुंतुम सादिकीन बेच दपान लूक अजाबुक वईद बूजित तथ इनकार करने खतर कि ऐ पैगंबर कर सब्दि वाक़या ये वादे अजाब हरगर तुह पोज वनान छु तेल कौन छु अजाब वाक़ा सब्दान कुल ला अमलिकु लिनफ्सी दर्रन वला नफ़अन इल्ला मा शा अल्लाह तुह फरमायुक जवाब या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बहुस न खुद पन्ने पान खतर ति इख्तियार थावान न कुनि नफुक तो न कुनि जर्रुक मगर तुतु इख्तियार यूत अल्लाह ताला मंजूर आसि पस कित पट हेक ब तोह अजाब अनित या वादे अजाब थवित लिकुल्लि उम्मतिन अजल प्रथ उम्मत के अजाब खतर तो तबाही खतर अल्लाह ताला निश अख वक्ता मुकर्रर दुनिया अंदर या आखिरतस अंदर इज़ा जा अजलहुम ला यस्ताखिरून सातन वला यस्तक़दिमून येल सु मुकर्रर करना आमुत वक्त तिहुंद वाति पस हेकन न तिम न पथ गच्छित अकिस सातस न ब्रोंठ यित कुल अरायतुम इन अताकुम अज़ाबुहु बयातन औ नहारन माज़ा यस्ताजिलु मिन्हुल मुजरिमून तुह फरमायुक तला मे वनतो हरगर तोह खुदाय सुन अजाब वाति रात क्युत या दोहलि तम मज कुछ चीज छु सु यथ जल्द छ छांडान नाफरमान आज छु इनकार करान तथ हालांकि योस इकरारुक तस्दीक वक्त असुम्मा इज़ा मा वक़ा आमनतुम बि क्या ये अजाब वाक़ा सब्दि अद अनु तुह तम सात ईमान तथ ईमान अन्नस फायदे छुन क्या आलान वक़द कुंतुम बिही तस्ताजिलून वन्नी तोह तम सात ऐ मुनकिरो वन करू ना पास तोह मगर बेसूद हालांकि यह गो सुई अजाब जुस तुह जल्द छांडान ऐसु ठट पट सुम्मा क़ील लिल्लज़ीन ज़लमू तो पति वन तिमन लूकन यमो जुल्म कोर यानी मुशरिकन ज़ूक़ू अज़ाबल खुल्दि चहिव मज़ हमेशगी हिंद अजाबुक हल तुजज़ौन इल्ला बिमा कुंतुम तक्सिबून तो छुन सजा यवान दिन मगर तिमनी कामन हुंद यम तुह करान ऐसु वयस्तंबिऊनक अहक्कुहु बेशिम तोह निश दरियाफ्त करान तो प्रसान टसन पट ठट पट क्या अजाब छा पोजुई कुल ई व रब्बी इन्नहु लहक तुह फरमायुक औ मिछ पन्निस परवरदिगार सुन कसम यह पोज छु वमा अंतुम बिमुअजिजीन तुह हेक्यू न अल्लाह ताला आजिज करित कुनि सूरतस अंदर सु छु कादिर मुतलक तस हेकि न कहाँ आजिज करित वलौ अन्न लिकुल्लि नफ्सिन ज़लमत मा फिल अर्दि लफ्तदत बिह सो अजाब आस तूत सख्त कि हरगा आसे प्रथ गुनाहगार शख्सस तूत माल यम सि सोरी रोय जमीन पुर सब्दि सु तूत माल ते दी है फिदिये पन पान बचावन खतर तम दू के अजाब निश वासरुन नदामत लम्मा राउल अजाब बे थावन तिम गुनाहगार नदामत खजालत पूशीदई येल वुछन सो अजाब टेंट थावन खतर वक़ुदिय बैनहुम बिल क़िस्त वहुम ला युज़लमून बेयी फैसले तिहुंद अदल इंसाफ मूजूब करन तिमन यी न जुल्म करन यह वो मुताशक ती लोनन अला इन्न लिल्लाहि मा फिस समावाति वल अर्द वार बूझु ऐ लूको यह आसमानन तो जमीनस मज छु तो सोरे छु मिल्क माबूद बरक सुन तथ मज आय मुजरिम ति अला इन्न वादल्लाहि हक़्क़ुन वार बूझु खुदाय सुन वाद छु हक तो पोज पस क़यामत ही जरूर वलाकिन्न अक्सरहुम ला यालमून लेकिन अक्सर लोग छिन जानान तो यकीन करान हुव युहयी व युमीतु व इलैहि तुरजऊन सुई छु जिंद करान सुई छु मारान पस क्या मुश्किल छु तस निश दुबार पैद करुन।
بیٚیہِ یِیِو تُہۍ سٲری تٔسۍ کُن واتناونہٕ توپتہٕ ہیٚیہِ سُہ سارنٕے حِساب یا ایُہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور اے لوٗکو بتحقیق آو تۄہہِ کُن تُہنٛدِس پروردگار سٕنٛدِ طرفہٕ سُہ چیٖز یُس یش کامیو نِشہِ پتھ رٹنہٕ خٲطرٕ بوٚڑ واض تہٕ نصیحت چھُ یُس شخص تمہِ وازٕ سۭتۍ یش کامیو نِشہِ پتھ روٗد تہنٛدِ خٲطرٕ چھُ بوٚڑ شفا تِمن سارنٕے مرضن ہٕنٛدِ خٲطرٕ یِم دِلن منٛز چھِ گۄناہو سۭتۍ پٲدٕ سپدان وہُدًا ورحمۃ للمؤمنین بیٚیہِ چھُ سُہ بوٚڑ ہدایت رٕژٕ کامہِ کرنہٕ خٲطرٕ بیٚیہِ بٔڑ رحمت با ایٖمانن ہٕنٛدِ خٲطرٕ سُہ گوٚو قرآنہِ مجیٖد قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا فرمٲیُکھ تُہۍ قرآنہِ مجیٖد ییٚلہِ یُتھ بابرکت چیٖز چھُ لہذا شوٗبہِ لوٗکن خۄداے سٕنٛدِ فضل و رحمت سۭتۍ خۄش سپدُن یہِ قرآنہِ مجیٖد گژھِ زانُن بٔڑ دولت ہُوَ خیر مما یجمعون یہِ قرآنہِ مجیٖد چھُ بدرجہا بہتر تمہِ کھۄتہٕ یِم سوٚمبران چھِ مالہِ دُنیا أنٛدرٕ کیٛازِ دُنیہُک نفع چھُ کم تہٕ فٲنی قرآنہِ مجیٖدُک نفع چھُ سٮ۪ٹھاہ تہٕ پوشوٗن قل ارأیتم ما انزل اللہ لکم من رزق فجعلتم منہ حراما وحلالا فرمٲیُکھ تُہۍ تلا ؤنۍتو خۄدایَن یُس رزق نٲزِل کوٚر تُہنٛدِ نفع خٲطرٕ تُہۍ کٔرِو پانے بے دلیٖل تمہِ منٛز أڑۍ چیٖز حرام تہٕ أڑۍ چیٖز حلال قل اللہ اذن لکم ام علی اللہ تفترون تُہۍ پرژھتوکھ کیٛاہ خۄدایَن دِتوٕ تۄہہِ امیُک اجازت کِنہٕ بٔلۍ چھِو خۄدایس پٮ۪ٹھ اپُز نوٚوراوان وما ظن الذین یفترون علی اللہ الکذب یوم القیامہ بیٚیہِ کیٛاہ خیال چھُ تِمن لوٗکن یِم خۄدایس پٮ۪ٹھ اپُز نوٚوراوان چھِ قیامتُک دۄہ تِم چھا زانان کہِ تِمن یی نہٕ تمیُک پرژھنے کینٛہہ تمہِ دۄہ ان اللہ لذو فضل علی الناس ولکن اکثرہم لا یشکرون پٔزۍ پٲٹھۍ اللہ تعالیٰ چھُ لوٗکن پٮ۪ٹھ فضل کران گۄناہ تہٕ نافرمٲنی کٔرتھٕے چھُکھ نہٕ گرفتارِ عذاب کران بلکہِ چھُکھ مۄہلت دِوان دٮ۪وٕ توبہٕ کران معٲفی منگان مگر اکثر لوٗکھ چھِنہٕ شُکر گُزٲری کران امہِ مۄہلتُک نفع تہٕ فٲیدٕ تُلان وما تکوٗن فی شانہِ وما تتلو منہ من قرآن بیٚیہِ ٲسۍتو تُہۍ حالہٕ ؤنٛدرٕ کُنہِ حالس انٛدر تِمو حالہٕ ؤنٛدرٕ گوٚو تُہنٛد قرآنہِ مجیٖد پرُن ولا تعملون من عمل بیٚیہِ تُہۍ سٲری لوٗکھ چھِو نہٕ کانٛہہ کٲمہ کران الا کُنا علیکم شہیٖدن مگر أسۍ چھِو آسان تۄہہِ نِش حٲضِر اَسہِ چھِ خبر سپدان تُہنٛدٮ۪ن سارنٕے حالاتن ہِنٛز اِز تُفیٖدوٗنہ فیٖہ ییٚمہِ ساتہٕ پٮ۪ٹھ تُہۍ سۄ کٲم کرٕنۍ ہٮ۪وان چھِوٕ وما یعزب عن ربک من مثقال ذرة فی الارض ولا فی السماء کھٔٹِتھ چھُنہٕ روزان تُہنٛدِس پروردگارس نِش أکِس ذرس برابر کانٛہہ چیٖزا نہ آسمانن انٛدر تہٕ نہ زٔمیٖنس انٛدر ولا اصغر من ذلك ولا اکبر بیٚیہِ چھُنہٕ اکہِ ذرٕ کھۄتہٕ لۄکُٹ نہ تمہِ کھۄتہٕ بوٚڑ الا فی کِتاب مبیٖن مگر یُس نہٕ درٕج چھُ روشن تہٕ واضح کِتابہِ انٛدر سُہ گوٚو لوح محفوٗظ امہِ قٕسمہٕ چھُ خۄداے سُنٛد احاطے علمی موجوٗداتن ہٕنٛدِ حقہٕ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون وارٕ بوٗزِو خۄداے سٕنٛدۍ دوست یِم چھِ تِمن نہ چھُ کانٛہہ خوف نہ سپدن تِم کُنہِ قٕسمہٕ غمگیٖن الذین آمنوا وکانوا یتقوٗن تِم گٔے تِمے یِمو ایٖمان اوٚن خۄدایس بیٚیہِ روٗدۍ تس کھوژان لہم البشرا فی الحیاتِ الدنیا وفی الآخرہ تِہنٛدی خٲطرٕ چھےٚ دُنہِچہِ زندگی منٛز تہٕ ٲخرتی زندگی منٛز تہِ بٔڑ بشارت تہٕ خۄشخبری کامیٲبی ہٕنٛز لا تبدیٖل لکلمات اللہ تغیٖر و تبدیٖل چھُنہٕ خۄداے سٕنٛزن کتھن یعنی وعدن تٔمۍ سُنٛد وعدٕ چھُ پۄختہٕ تہٕ پوٚز وعدٕ ذالِکَ هُوَ الفوز العظیٖم یِہے گٔے بٔڑ رستگٲری تہٕ کامیٲبی ولا یحزنک قولہم بیٚیہِ مہٕ کٔرِنۍ تۄہہِ غمگیٖن تہٕ آزُردٕ دُشمنن ہِنٛزٕ بےحوٗدٕ کتھٕ ان العزت للہ جمیعا پٔزۍ پٲٹھۍ عزت بیٚیہِ قۄدرت تہٕ غلبہٕ چھُ سورُے خۄدایس
सु कर तुह पन्ने वाद मूजूब पूर हिफाजत तो रच दुश्मन हेकन न तुह पे गलबह लबित हुव समीउल अलीम सु सोरे बोजून सारची खबर थावून अला इन्न लिल्लाहि मन फिस समावाति व मन फिल अर्द वार बूझू यम मखलूक आसमान तो जमीनस मज मलाइकन मलाइक जिन तो इंसान तिम सारी खुदाय सिंद मिल्क यमन अथ कह छुन वमा यत्तबिउल्लज़ीन यदून मिन दूनिल्लाहि शुरका कमी सना पैरवी करान तिम लूक यम लूक अल्लाह तालास वरई बेन बातिल माबूदन हिज इबादत करान खुदायस खबर कमिश पैरवी तिम करान तिमन निश क्या सना दलील अमि एतिकादिच इन यत्तबिउन इल्ला ज़न्न व इनहुम इल्ला यखरुसून तिम छिन पैरवी करान मगर बेसनद ख्यालन तो अवहामन हिंज बे छिन तिम मगर अंदाजन तो अंदाजा तो कयासा लगावान हकीकता छन तमिश कह हुवल्लज़ी जअल लकुमुल लैल लितस्कुनू फीहि वन्नहार मुबसिरा परवरदिगार गो सुई यम रात कर पद युथ तुह तथ मज आराम करिव बे यम दोह कोर पद युथ तुह तथ मज वुचित करित पन जरूरियात पूर करिव इन्न फी ज़ालिका लायातिल लिक़ौमी यस्मऊन पज पे शब रोज पद करनस अंदर कुदरतिक बड़ बड़ निशान तौहीद बज बज दलील तिमन लूकन हिंद खतर यम दलाइल कुदरत वार बोजान आसन मुशरिक छन यमन दलीलन अंदर गौर करान तिम शिरकचै कथ करान क़ालू इत्तख़ज़ल्लाहु वलदन सुब्हानह चनाच मुशरिक वनान अल्लाह ताला औलाद हालांकि मुनज़्ज़ह तो पाक छुस औलाद आसनि हुवल गनीयु सु बेनियाज कंस कुन मोहताज छुन सारी तस कुन मोहताज लहू मा फिस समावाति व मा फिल अर्द यह आसमान तो जमीनस अंदर तह सोरे तुंदु इन इंदकुम मिन सुल्तानिम बिहाजा छन तुह निश कह दलीला अत पे अतक़ूलून अलल्लाहि मा ला तालमून क्या तुह खुदायस नस्बत ती वनान यमिश तुह कह खबरा कुल इन्नल्लज़ीन यफ्तरून अलल्लाहिल कज़िब ला युफ्लिहून तुह फरमायूक बतहक़ीक़ यम लूक खुदायस पे अपुज नोरावान तिम सपदन जह कामयाब मताउन फिद दुनिया सुम्मा इलैना मरजूहुम दुनिया संदर यमन कह काला तमत्ता तो फायदे तुलन तो पत मरित अशी कुन तिमन वातुन सुम्मा नुज़ीक़ुहुमुल अज़ाब शदीदा तो पत सहनावोक तिम सख्त अजाबुक मज बिमा कानू यकफुरून तिहंद कुफ्र करने की सब वत्लु अलैहिम नबा नूह बे पर्यु तु या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तिमन पे किस्से हजरत नूह इज़ क़ाल लिक़ौमिही या क़ौमी येल तिमो दोप पन्निस कौमस ऐ म्यानि कौम इन कान कबुर अलैकुम मकामी व तज़कीरी बिआयातिल्लाह हरगा गोब्यो नागवार सपदू तुह पे मोन तुह मज रोजुन बे मोन वाज पर्न खुदाय संदेव आयातो सत सपद तन नागवार तुह बहुस तमुक परवाह करान क्याजि फअलल्लाहि तवक्कलतु मे खुदायसी पे एतमाद तो डक कोर्मुत फाजमिउ अमरकुम व शुरकाकुम मे जरर वातनावन खतर करिव तुह पुख्त पन काम माबूदानि बातिल यम तुह खुदाय सिंद शरीक वक्त जानन तिम रटूक पानस सत सुम्मा ला यकुन अमरुकुम अलैकुम गुम्मा तो पत मसन सो काम यस तुह मे नस्बत करन तुह अंदर कंस पे पोशीद यानी नन पे करिव यह तुह करन सुम्मक़दू इलैय वला तुनज़िरून तो पत यह तुह मे नस्बत करन तह करिव तर करने वरै बहुस न तुह कुन किस्म खोचान न त्राव बह तुहद बीम वाज पर्न तो तबलीग करन वइन तवल्लैतुम हरगा तुह तोत रूजू बुथुय फिरान तमुक वजह क्या फमा सालतुकुम मिन अजरिन मे मज न तुह अत वाजु नसीहत करनस पे कह मजूर अत एवजा बह क्या मंगहा तुह मजूर इन अजरिय इल्ला अल्लाह मेन मजूर छन कंस मट खुदायस वरै गरज न छुस बह तुह खोचान न सो कह मंगान
वो मिर्तु अन अकून मिनल मुस्लिमीन मे आव हुक्म करने कि बह रोज फरमा बरदार वंद्र लिहाजा छुस बह तामील हुक्म करित तुह वाजु नसीहत करान हरगह तुम मानिव न मे क्या नुकसान छु तथ अंदर फकज़्ज़बूहु युत बलीग वाज तीस फहमाइश करने पत ति कोर तिमो तस इनकारी अथ इनकारस पेठ सूज अस तिमन पेठ अजाब तूफान यम सि तिम सारी हलाक सपद फनज्जयनाहु वमन माहु फिल फुल्क पस दुत नजात अस हज़रत नूहस बे यम तिमन सति नावि मज 40 मर्द 40 जनान वजालनाहुम खलाइफ बे कर अस तिम जमीनस पेठ आबाद वागरकनल्लज़ीन कज़्ज़बू बिआयातिना बाकी फाटिव अस तिम लूक यमो इनकार कोर सानियन आयातन फंजुर कैफ कान आकिबतुल मुंजरीन पस वुछिव तु या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क्युत सपुद यश अंजाम तिमन लूकन हुंद यमन बीम करने यवान ओस यानी बेखबरी मज दुतुक न सजा बल्कि वार फिक्र तरित समझावित मगर येल न तिमो मोन अदाक सजा दिन योय हाल बनि तिमन ति यम तोह इनकार करान छे सुम्मा बासना मिन बादिही रुसुलन इला कौमिहिम तो पत सूज अस हज़रत नूहस पत बे पैगंबर पन्यन पन्यन कौमन कुन फजाऊहुम बिल बैयिनाति पस आय तिम पैगंबर तिमन निश नई दलील यत फमा कानू लियुमिनु बिमा कज़्ज़बू बिही बिन क़ब्लु पस ऐस न तिम तम किस्मिक लूक तिम के करहन पस तथ यत तिमो अम ब्रोट इनकार कोरमुत ओस कज़ालिक नतबउ अला क़ुलूबिल मुअतदीन इथे पट के मोहर करान हद डलवनन हिंदन दिलन पेट सुम्मा बासना मिन बादिहिम मूसा व हारून इला फिरऔन व मलइही बिआयातिना तो पत सूज तिमन पैगंबरन पत अस हज़रत मूसा बे हज़रत हारून फिरऔनस तहंदन हम निशीनन कुन पन मोजजात असात यदि बैजाहत फस्तकबरू वकानू मुजरिमीन वकानू कौमम मुजरिमीन पस कोर तिमो तस्दीक करने निश तकब्बुर बे तिम लूक जराइमन हिंद खोगर तम मोख कर तिमो इतात फलम्मा जाहुमुल हक्कु मिन इंदिना पस ये वाच तिमन निश नबूवत मूसवियस पेट सान तरफ सही दलील यानी मोजजात कालू इन हाज़ा लसिहरुम मुबीन दपने लग तिम बेशक यह नुन सेहर तो जोद काल मूसा तक़ूलून लिल हक़्क़ि लम्मा जाकुम हज़रत मूसा दोपुक ऐ काफिरो क्या तुझु इस कथ वनान अथ सही दलील येल सो तोह निश वच असिहरुन हाज़ा वला युफ्लिहु साहिरून क्या यह जोत सेहर हालांकि जादूगर छिन कामयाब सपदान नबूवतुक दावा करनस अंदर कालू जीतना लितल्फितना तिम लग तौर वन्ने ऐ मूसा क्या चाख असि तमि कामि निश फिरन खतर अम्मा वजदना अलैहि आबाना यस काम करान वुछ अस पान पन मल तो बड़बब वतकून लकुमल किब्रियाउ फिल अर्द बे छु तु यछान जि तोह गछ अस पेठ सरदारी तो जिठल हासिल सपदुन दुनिया अंदर वमा नहनु लका बिमुमिनीन अस हरगिज तोह पास करौ न वकाल फिरऔन तूनी बिकुल्लि साहिरिन अलीम बे वोन फिरौनन पन्यन हम निशीनन तुह दियूक अनित में सारी जानन वल जादूगर फलम्मा जा सहरतु अद ये आय तिम जादूगर काल लहुम मूसा अलकू मा अंतुम मुल्कून तिमन दोप हज़रत मूसान त्रयु पत्थर मैदानस यह तुह त्राउन छु जाय अंदर फलम्मा अलकौ काल मूसा मा जीतुम बिहि सेहरु पस त्रोव तिमो यह तिमन त्राउन ओस हज़रत मूसान दोपुक ऐ साहिरो तु यह हेथ आमत छु यह गो जोद तिछुन जोद यथ फिरौन सिंद लूक जोद वनान छि तिम गई मोजजात इन्नल्लाह सयुब्तिलुहु अल्लाह ताला करे अत तुंदिस जदिस जरूर बातिल तो बेकार इन्नल्लाह ला युस्लिहु अमल अल मुफसिदीन
پٔزۍ پٲٹھۍ اللہ تعالیٰ چھُنہٕ شیران تہٕ سنبھالان مُفسِدن ہٕنٛزٕ کامہِ یِم معجزن سۭتۍ مُقابلہٕ کرن وَیُحِقُّ اللّٰهُ الحق بِکلِماتِهِ وَلَوْ کَرِہَ الْمُجْرِمُونَ بیٚیہِ چھُ اللہ تعالیٰ پٔزِس مضبوٗط تہٕ محکم کران حسبِ وعدٕ پننہِ حُکمہٕ سۭتۍ اگرچہِ ناگوارٕے گٔژھتن کٲفرن تہٕ نافرمانن فما آمن لموسى إلا ذرية من قومه على خوف من فرعون وملئهم أن يفتنهم پس کٔر نہٕ حضرت موساہس گۄڈٕ مگر پننہِ قومہٕ کیو کینٛژو شخصو یِم تِہنٛدۍ رشتہٕ دار ٲسۍ سُہ تہِ فرعونس تہٕ تٕہنٛدٮ۪ن ہمنشیٖنن نِش کھوٗژ یُتھ نہٕ سُہ تِمن سختی کٔرِتھ پانس کُن پھیرِ واقعی تِہُنٛد کھوژُن بے معنے اوس نہٕ کیازِ وَإِنَّ فِرعَوْنَ لَعَالٍ فِي الْأَرْضِ کیازِ فرعونن اوس نا زبردست بادشاہ زمیٖنہِ مصرس منٛز وَإِنَّهُ لَمِنَ الْمُسْرِفِينَ بیٚیہِ اوس نا سُہ سٮ۪ٹھاہ زیادتی تہٕ ظُلم کرون حضرت موساہن ییٚلہِ وُچھ یِم چھِ فرعونس نِش سخت ٹھاریمٕتۍ وقال موسى یا قومہِ حضرت موساہن دوٚپ پننِس قومس اے میانہِ قومہٕ ان كنتم آمنتم بالله فعليه توكلوا ان كنتم مسلمين ہرگاہ تۄہہِ پژھ کٔروٕ کُنِس خۄدایس پس کٔرِو تٔتھۍ پٮ۪ٹھ اعتماد چھِوَے تُہۍ فرما بردار قالوا على الله توكلنا پس ووٚن تِمو اسہِ کوٚر تٔسۍ معبوٗدِ برعقس پٮ۪ٹھ واقعی توکُل تہٕ اعتماد توپت کوٚرُکھ دعا ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين اے سانہِ پروردگار اسہِ مہٕ بناو تختَے مشق یِمن ظٲلِم لوٗکن ہُنٛد ونجنا برحمتِك من القوم الكافرين بیٚیہِ دِ نجات اسہِ منٛز پننہِ رحمت سۭتۍ یِمن کٲفرن نِشہِ وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا بیٚیہِ سوٗز اسہِ وایہِ حضرت موساہس بیٚیہِ تٕہنٛدِس برادر حضرت ہارونس کُن کہِ تُہۍ تھٲیِو بدستوٗر پننہِ قومہٕ خٲطرٕ رہایشی انتظام مصرس اندر یُتھ نہٕ فرعونین ہٕنٛدیو گرو منٛزٕ نیٖرِتھ ژٔلِو أسۍ کرو تُہنٛز حفاظت وجعلوا بيوتكم قبلة بیٚیہِ ٲسِو نٮ۪مازن ہٕنٛدِ وقتہٕ تِمے پنٕنۍ گرٕ بناوان مسجدٕ نٮ۪ماز ٲسِو گرنٕے منٛز پران واقیموا الصلاة بیٚیہِ یہِ چھُ سٮ۪ٹھاہ ضروٗری کہِ نٮ۪ماز تھٲیِو برپا یُتھ نٮ۪مازِ ہٕنٛدِ برکت اللہ تعالیٰ جلد مُصیبت دوٗر کروٕ وبشر المومنین اے موسیٰ بشارت دِیِو با ایمانن نجاتٕچ تہٕ کامیٲبی ہٕنٛز وقال موسیٰ بیٚیہِ کوٚر مناجات حضرت موساہن ربنا انك آتيت فرعون وملأه زینة واموالا في الحیات الدنیا اے سانہِ پروردگار بے شک ژےٚ دِتُتھ فرعونس بیٚیہِ تٕہنٛدٮ۪ن اہلکارن دُنیاہس انٛدر بوٚڑ شانو شوکت بیٚیہِ واریاہ مال و دولت ربنا لیُضلوا عن سبیلک اے سانہِ پروردگار یہِ کوٚرتھکھ یُتھ یِم ڈالن لوٗکن چانہِ وتہِ نِشہِ پس ییٚلہِ نہٕ ہدایت تِہنٛدِ نصیٖبہٕ چھُ یۄس حکمت اتھ منٛز ٲس سۄ سپٕز حٲصِل وۄنۍ کیازِ یِن تِم تہٕ تِہُنٛد مال باقٕے تھاونہٕ ربنا اطمس علی اموالہم اے سانہِ پروردگار پھش پھِر تِہنٛدٮ۪ن مالن تہٕ جایدادن وشدد علی قلوٗبہم سخت کرُکھ دل تِہنٛدۍ فلا یؤمنوا حتى يروا العذاب العلیم یُتھ نہٕ تِم ایمان انن توٚتانۍ یوٚتانۍ نہٕ کُڑُر عذاب پننٮ۪و أچھو وٕچھن حضرت موسیٰ ٲسۍ یہِ دعا کران تہٕ حضرت ہارون ٲسۍ آمیٖن آمیٖن پران قال قد اجیبت دعوتکما فاستقیما اللہ تعالیٰ ہن فرمووُکھ اے موسیٰ اے ہارون بتحقیق قبوٗل آو کرنہٕ دعا تُہُنٛد آمیٖن کرُن تہِ گوٚو دعاہس منٛز شٲمِل سپدُن پس روٗزِو تُہۍ پننِس فرضِ منصبیس پٮ۪ٹھ استقامت کٔرِتھ ولا تتبعان سبیل الذین لا یعلمون یُتھ نہٕ پیروی کٔرِو تُہۍ تِمن لوٗکن ہٕنٛز یِم بے علم چھِ یِمن نہٕ معلوٗم چھُ سانہِ وعدٕ کہِ پوٚز آسنُک ییٚلہِ فرعون سٕنٛدِ ہلاکتُک وقت قریٖب ووت اسہِ کوٚر حُکم حضرت موسیٰ ہس کہِ بنی اسرائیل کٔڑِوُکھ مصرٕ منٛزٕ نٮ۪بر
چنانچہ درٛاے تِم بنی اسرائیل ہٮ۪تھ مصر منٛزٕ وتیٛاکھ برٛونٛٹھ دٔریاے کُلزُم حضرت موسیٰ سٕنٛدِ دعا سۭتۍ بنے اَتھ دٔریاہس 12 کوچہِ وجاوزنا ببنی اسرائیل البحر بیٚیہِ تٲرۍ اپور اَسہِ بنی اسرائیل دٔریاے کُلزُمس فاتباہم فرعون وجنوٗدہُ بغیم وعدوا پس دوریو تِمن پتہٕ فرعون پنٕنۍ لشکر ہٮ۪تھ ظُلمہٕ کِنۍ بیٚیہِ حدٕ نِش تجاوُز کرنہٕ کِنۍ خیال اوسُس کہِ دٔریا نِش اپور تٔرِتھ کرکھ بہٕ سٲری بنی اسرائیل قتل لیکن تِم گٔیہِ اپور ترنہٕ برٛونٛٹھٕے أتھۍ دٔریاہس انٛدر غرق حتیٰ اذا ادرکہ الغرق تانۍ کہ ییٚلہِ فرعون پھٹُن ہیوٚتُن قال آمنت انہ لا الہ الا الذی آمنت بہ بنو اسرائیل وانا من المسلمین تمہِ ساتہٕ لوٚگ دپنہِ اوٚن مےٚ ایمان کانٛہہ معبوٗدہ چھُنہٕ تس ذاتِ پاکس ورٲے یُس ایمان اوٚن بنی اسرائیلو بیٚیہِ چھُس بہٕ تہِ فرمان بردارو أنٛدرٕ آلان وقد عصیت قبل وکنت من المفسدین اللہ تعالیٰ ہن فرمووُس ملٲیکن ہٕنٛدِ ذٔریعہٕ اے فرعون وٕنکٮ۪نس چھُکھ فرمان بردٲری ہُنٛد یقرار کران ییٚمہِ ساتہٕ نہٕ یقرار کرنس کٕہٕنۍ فٲیدٕ چھُے کیٛازِ عالمِ ٲخرتُک معاینہٕ کرنہٕ پتہٕ چھُنہٕ یقرار کرنس کانٛہہ اعتبار بتحقیٖق أزکہِ برٛونٛٹھ کۭژاہ نافرمٲنی تہٕ سرکشی کٔرٕتھ بیٚیہِ اوسُکھ تبٲہی کروٕنیو أنٛدرٕ فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آیَةً پس چھِنہٕ أسۍ آز چون بدن پٮ۪ٹھ کُن کھاران تہٕ ٹہنہِ شیٖن تہٕ آبس تل روزِ نہٕ چون بدن یُتھ سٲری وٕچھن چٲنِس مۄردٕ بدنس یِم ژےٚ پتہٕ یِن تِہنٛدِ خٲطرٕ سپدِ اکھ نِشانہ عبرتُک چٲنۍ بدحٲلی تہٕ تبٲہی وٕچھِتھ روزن احکامِ الٰہِین ہِنٛدِ مُخالفتن نِش پتھ وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ عَنْ آیاتِنَا لَغَافِلُونَ بے شک لوٗکو أنٛدرٕ چھِ واریاہ سانیو قۄدرت کٮ۪و نِشانو نِشہِ بے خبر مُخالفتِ احکام کرنٕچ چھِنہٕ کھوژان تہٕ پتھ روزان وَلَقَدْ بَوَّأْنَا بَنِي إِسرَائِيلَ مُبَوَّأَ صِدْقٍ پٔزۍ پٲٹھۍ فرعون سٕنٛدِ ہلاک کرنہٕ پتہٕ بسٲو اَسہِ بنی اسرائیل رٕژِ جایہِ تِم سپٕدۍ مصرٕکۍ مٲلِک ورزقناہم من الطیبات بیٚیہِ کٔرۍ اَسہِ تِمن عطا رِزق رٕتۍ رٕتۍ چیٖز اتھ مصرس انٛدر اتھ کُن نظر کٔرِتھ پزِ ہے تِمن سٲنۍ اطاعت تہٕ فرمان بردٲری کرٕنۍ مگر تِمو کوٚر تتھ بدل تِمو کوٚر دیٖنس انٛدر اختلاف افسوٗس کہِ اختلاف تروو نہٕ تِمو نادٲنی تہٕ جہلہٕ کِنۍ فَمَا اخْتَلَفُوا حَتَّىٰ جَاءَهُمُ الْعِلْمُ پس کوٚر نہٕ تِمو اختلاف مگر احکامن ہُنٛد علم واتنہٕ پتہٕ وَإِنَّ رَبَّكَ يَقْضِي بَيْنَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ فِيمَا كَانُوا فِيهِ يَخْتَلِفُونَ پٔزۍ پٲٹھۍ تُہُنٛد پروردگار کرِ فٲصلہٕ تِمن اختلاف کرونین منٛز قیامتُک دۄہ تِمن سارنٕے چیٖزن ہُنٛد یِمن منٛز تِم اختلاف کران ٲسۍ وَإِن كُنتَ فِي شَكٍّ مِمَّا أَنزَلْنَا إِلَيْكَ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہرگاہ بالفرض تۄہہِ کُنہِ قٕسمہٕ تردُد تہٕ شک آسہِ قرآنہِ مجیٖدس منٛز یُس اَسہِ تۄہہِ کُن نٲزِل کوٚر یہِ شُبہ رفع کرنہٕ خٲطرٕ چھُ اکھ سہل طریٖقہ کہِ فَصَلِ الَّذیٖنَ یَقرَؤونَ الْکِتابَ مِن قَبلِکَ تُہۍ کٔرِو دٔریافت تِمن لوٗکن نِش یِم لوٗکھ برٛوٗنٛٹھمہِ کِتابہٕ پران چھِ تِم ونن تۄہہِ بے شک قرآنہِ مجیٖد چھُ خۄداے سٕنٛدِ طرفہٕ نٲزِل سپدان لقد جاءَكَ الْحَقُّ مِن رَبِّكَ بتحقیٖق شک شُبہ ورٲے آیہِ تۄہہِ کُن پٔز کِتاب تُہنٛدِس پروردگار سٕنٛدِ طرفہٕ فلا تکوٗنن مِن الممتریٖن پس مہ حظ ٲسِو تُہۍ شک تہٕ تردُد کرونیو أنٛدرٕ ولا تکوٗنن مِن الذیٖنَ کذبوٗ بِآیاتِ اللہِ فتکوٗنَ مِن الخاسِریٖن بیٚیہِ مہ ٲسِو ہرگِز تُہۍ تِمو لوٗکو أنٛدرٕ یِمو اَپُز زٲنِتھ اِنکار کوٚر خۄداے سٕنٛدٮ۪ن آیاتن پس سپدِو تُہۍ تہِ نۄقصان تُلوٕنیو أنٛدرٕ اِنَّ الَّذیٖنَ حَقَّتْ عَلَیْہِمْ کَلِمَتُ رَبِّکَ لَا یُؤْمِنُونَ پٔزۍ پٲٹھۍ یِمن لوٗکن ہٕنٛدِ خٲطرٕ یہِ ازلی حُکُم چٲنِس پروردگار سٕنٛدِ طرفہٕ ثٲبِت سپُدمُت چھُ تِم زانٛہہ ایٖمان اَنن نہٕ وَلَوْ جاءَتْہُمْ كُلُّ آیَةٍ حَتَّىٰ يَرَوُا الْعَذَابَ الْأَلیٖم ہرگاہے تِمن نِش سٲری آیات تہِ واتن
توتہِ اَنن نہٕ تِم ایٖمان یوٚتانۍ نہٕ وٕچھن کُڑُر عذاب مگر تَمہِ وقتہٕ ایٖمان اَنُن چھُ بیکار تہٕ بے اعتبار فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس پس ٲسۍ نہٕ کُنہِ شہرٕکۍ لوٗکھ یِمو عذاب وٕچھِتھ ایٖمان اوٚن توپتہٕ دِتُکھ تٔمۍ ایٖمان اَننَن فٲیدٕ حضرت یوٗنس سٕنٛدِ قومہٕ ورٲے تِمن پٮ۪ٹھ ییٚلہِ عذاب ہیوٚتُن نٲزِل سپدُن اَتی اوٚن تِمو ایٖمان لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين ییٚلہِ تِمو ایٖمان اوٚن اَتی تُلۍ اَسہِ تِمن خٲری ہُنٛد عذاب دُنہِچہِ زندگی اندر بیٚیہِ تُلنٲے تِم زندگی ہُنٛد تمتع مرنہٕ کِس وقتس تانۍ ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا بیٚیہِ ہرگاہ تُہُنٛد پروردگار یژھِ ہے انہن ایٖمان تِم سٲری لوٗکھ یِم زٔمیٖنس پٮ۪ٹھ چھِ اِکوٹہٕ مگر تٔمۍ یوٚژھ نہٕ تہِ بعض حکمتن کُن نظر کٔرِتھ افانت تُکرِہُن الناس حتى يكونوا مؤمنين کیٛاہ تُہۍ کٔرِوکھ لوٗکھ مجبوٗر ایٖمان اننس پٮ۪ٹھ تاکہِ کہِ سٲری بنن با ایٖمان وما كان لنفس ان تؤمن الا باذن الله حالانکہِ مُمکِنٕے چھُنہٕ کٲنٛسہِ شخصس ایٖمان انُن خۄداے سٕنٛدِ حُکمہٕ ورٲے تہنٛدِ یژھنہٕ ورٲے ونجعل الرجس على الذين لا يعقلون بیٚیہِ چھُ اللہ تعالیٰ کُفرٕچہِ نافرمٲنی اندر تراوان بے عقلن یِم نہٕ عقلہِ کٲم ہٮ۪وان چھِ قل انظروا ماذا في السماوات والارض فرمٲیُکھ تُہۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٗکن اے لوٗکو وٕچھتو کہِ کیٛاہ چھُ آسمانن تہٕ زٔمیٖنس اندر اللہ تعالیٰ ہن پٲدٕ کوٚرمُت تمہِ سۭتۍ سپدِ ہے تۄہہِ معلوٗم خۄداے سٕنٛدِ آسنُک بیٚیہِ کُنُے آسنُک وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون بیٚیہِ کیٛاہ فٲیدٕ دِن آیات بیٚیہِ بیٖم کرن وٲلۍ یعنی پیغمبر تِمن لوٗکن یِم ازلی بے ایٖمان آسن فهل ينتظرون الا مثل ايام الذين خلوا من قبلهم پس چھِنہٕ یِم لوٗکھ انتظار کران مگر تِتھنٕے مُشکِل دۄہن ہُنٛد یِم گُزرے یِمن برونٛٹھ قل فانتظروا انی معكم من المنتظرین تُہۍ فرمٲیِو کٔرِو انتظار تُہۍ بہٕ چھُس تۄہہِ سۭتۍ انتظار کرونیو أنٛدرٕ ثم ننجی رسلنا والذین آمنوا توپتہٕ ٲسۍ أسۍ نجات دِوان پننٮ۪ن پیغمبرن بیٚیہِ تِمن لوٗکن یِمو ایٖمان اوٚن کذالِکَ حقًا علینا ننجی المؤمنین یِتھے پٲٹھۍ چھُ مٹہِ اَسہِ پٮ۪ٹھ نجات دیُن یِتھے پٲٹھۍ چھُ مٹہِ اَسہِ پٮ۪ٹھ نجات دیُن سارنٕے با ایٖمانن پس ہرگاہ یِمن کٲفرن پٮ۪ٹھ کانٛہہ عذابہ نٲزِل سپدِ با ایٖمان لبن تمہِ عذابہٕ نِش نجات خاہ دُنیاہس اندر خاہ ٲخرتس اندر قل یا ایُّہا الناس ان کنتم فی شک من دینی فرمٲیُکھ تُہۍ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے لوٗکو ہرگاہ تۄہہِ شک چھُ میٲنِس دیٖنس مُتعلق پس وارٕ صاف صاف چھُسو بہٕ فرماوان فلا اعبد الذین تعبدون من دون اللہ پس بہٕ چھُس نہٕ عبادت کران تِمن معبوٗدانہِ بٲطلن ہِنٛز یِمن تُہۍ عبادت کران چھِو معبوٗدِ برحقس ورٲے ولکن اعبد اللہ الذی یتوفاکم بلکہِ چھُس بہٕ عبادت کران تس خۄداے سٕنٛز یُس تۄہہِ قبضہٕ روح کران چھُ وُمِرتُ ان اکوٗنَ من المؤمنین بیٚیہِ آو مےٚ حُکم کرنہٕ خۄداے سٕنٛدِ طرفہٕ با ایٖمانو أنٛدرٕ آسنُک وان اقم وجہک للدین حنیفا بیٚیہِ آو مےٚ حُکم کرنہٕ متوجہ روزنُک دیٖنِ توحیٖدس کُن سٲری باقٕے دیٖن ترٲوِتھ ولا تکوٗنن من المشرکین بیٚیہِ آم وننہٕ یُتھ نہٕ ہرگز ژٕ آسکھ مُشرکو أنٛدرٕ ولا تدعو من دون اللہ ما لا ينفعک ولا يضرک بیٚیہِ یُتھ نہٕ خۄدایس ورٲے بیٚیہِ کٲنٛسہِ منگان آسکھ یُس نہٕ ژےٚ تٕہنٛز عبادت کری تٕہنٛز عبادت کٔرِتھ کانٛہہ نفع ہیٚکی واتنٲوِتھ تہٕ عبادت نہ کٔرِتھ کانٛہہ ضرر ہیٚکی واتنٲوِتھ فإن فعلت فإنک إذن من الظالمین
हरगह च इस काम करक यानी माबूद बरकस वरय बे कंस हज इबादत करक पस छुक सु तेल जालिमो अंदर यमो खुदाय सुंद हक जाया कोर वहीं यमसस्कल्लाहु बिदुरिन फला काशिफ लहु इल्ला हु बे आव मे वन कि हरगह अल्लाह ताला कह सख्ती वातनावी चे पस छुन कह सो सख्ती दूर करुन तस वरय वहीं युरिदक बिखैरिन फला राद लिफदलिह बे हरगह सु यछ कह खैरा चान खतर पस हेकिन पथ रटित कह तहंदिस फजलस युसीबु बिही मन यशाउ मिन इबादिह बल्कि सु फजल पनुन वातनावान पन्यो बंदो अंदर यस यसान तस वहुवल गफूरुर रहीम बे सु सटा मगफिरत करुन सटा रहम करुन कुल या अय्युहन्नासु क़द जाअकुमुल हक़्क़ु मिर रब्बिकुम फरमायु तुय लूकन ऐ लूको बतहकीक आव तुह कुन दीन हक पन्निस परवरदिगार सिंद तरफ वमन इहतदा फइन्नमा यहतदी लिनफ्सिही वमन दल्ल फइन्नमा यदुल्लु अलैहा पस युस सेज वत पेठ यी सुई पन्नि फायदे खतर बे युस शख्स तम निश डलि सु डलि पन्नि पान कि जर खतर वमा अना अलैकुम बिवकील मे छन तुहज काम पुशरन आमज बह करो तुह हिदायत कबूल कर बह करो तुह हिदायत कबूल करनस पेठ मजबूर वत्तबि मा यूहा इलैक वस्बिर हत्ता यहकुम अल्लाहु वहुव खैरुल हाकिमीन बे करियो तुह पैरवी तथ यह तुह कुन वही सोजन यिवान छु बे करियो काफिरन हंदिस कुफरस तो तकलीफस पेठ तुह सब्र युतान अल्लाह ताला पनुन फैसले तो हुकुम जारी करे सुई छु रुत हुकुम तो फैसल करुन।